مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قائمة الجمل الأساسية في الفرنسية أو في اللغة الفرنسية. Les phrases de base en français. الدرس الخامس والعشرين. إذا مشاهدينا الكرام، في هذا الدرس سنحاول أن نتكلم عن كل ما يخص المطبخ dans la cuisine، في المطبخ. إذن سنتكلم في هذا الدرس أو سنتعلم التكلم عن أشياء تخص المطبخ. حاولوا أن تتابعوا معي الدرس إلى الأخير، ويمكنك سيدتي ويمكنك سيدي إن كانت لكم ثقة في هذه القناة أن تشاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك. اضغط على بارتاجي أو مشاركة وشارك الفيديو عبر الواتساب أو الفيسبوك لكي تساعد القناة على الاستمرارية. إذن سأبدأ الدرس على بركة الله. أولا سنطرح السؤال: ألديك مطبخ؟ ألديك مطبخ أو ألديك مطبخ جديد؟ As-tu une nouvelle cuisine? As-tu une nouvelle cuisine? ألديك مطبخ جديد؟ As-tu une nouvelle cuisine? As-tu une nouvelle cuisine? As-tu une nouvelle cuisine? Cuisine هو المطبخ. وأيضا سؤال آخر: ماذا ستطبخ اليوم؟ أي ماذا ستعد لنا اليوم؟ Que veux-tu cuisiner? Que veux-tu cuisiner؟ ماذا ستطبخ أو ماذا تريد أن تطبخ اليوم؟ Aujourd'hui. Aujourd'hui. Que veux-tu cuisiner aujourd'hui? Que veux-tu cuisiner aujourd'hui? ماذا ستطبخ اليوم؟ Que veux-tu cuisiner aujourd'hui? سؤال آخر: هل ستطبخ بالكهرباء أم بالغاز مثلا؟ Ta cuisinière est-il électrique ou gaz؟ أتطبخ بالكهرباء أو أم بالغاز؟ هل مثلا مطبخك بالكهرباء أم بالغاز؟ كويزينيير يمكن أن تضعوا أنتم الترجمة الحرفية لكويزينيير، وجزاكم الله خيرا. ضع الترجمة سواء بلهجة بلادك أو باللغة العربية. Ta cuisinière est-il électrique ou au gaz؟ أتطبخ بالكهرباء أم بالغاز؟ أو يمكن أن نقول: هل مطبخك بالكهرباء أم بالغاز؟ مثلا إذا سألتك: هل تستطيع أن تقول باللغة الفرنسية أقطع البصل أو أقشر البطاطا؟ إذن هي عملية إزالة القشور للبطاطس. مثلا: هل أقطع البصل؟ Veux-tu que je coupe les oignons? Veux-tu que je coupe les oignons؟ هل أقطع البصل؟ Veux-tu que je coupe les oignons? Veux-tu que je coupe les oignons؟ هل أقطع البصل؟ Les oignons البصل. Les oignons. Je coupe أقطع. Veux-tu que je coupe les oignons؟ هل أقطع البصل؟ أو مثلا: هل أقشر البطاطا؟ Veux-tu que j'épluche؟ j'épluche هو أقشر، أي إزالة القشور البطاطس. عملية إزالة القشور البطاطس، أنا أقوم بإزالة القشور البطاطس. مثلا أقول: j'épluche. j'épluche les pommes de terre. les pommes de terre. وإذا قلت فقط les pommes، les pommes وهي التفاح. la pomme التفاحة، و les pommes de terre البطاطس. les pommes de terre. وإذا أردنا ترجمة les pommes de terre تعني تفاح الأرض. البطاطس تعني تفاح الأرض. Veux-tu que j'épluche les pommes de terre؟ هل أقشر
البطاطا أو البطاطس. Veux-tu que j'épluche les pommes de terre? Veux-tu que j'épluche les pommes de terre? Veux-tu que je lave أن أغسل مثلا la salade سلطة أو الخس مثلا. Veux-tu que je lave la salade? هل أغسل الخس أو هل تريد أن أغسل الخس؟ Veux-tu que je lave la salade? مثلا أين الأكواب؟ أين الأكواب؟ Où sont les verres? Où sont les verres? Où sont les verres? أين الأكواب؟ Où sont les verres? أين الأكواب؟ Où sont les verres? Où sont les verres? إذن où sont les verres? Où sont les verres? أين الأكواب؟ مثلا أين الأطباق؟ تريد أن تسأل أين الأطباق؟ Où sont le service? Le service وهي الأطباق. Où sont les assiettes أو le service. أين الأطباق؟ Où sont le service. أو يمكن أن نقول أين طاقم أدوات المائدة. Où sont les couverts? Où sont les couverts? أين طاقم أدوات المائدة. Où sont les couverts? أين طاقم أدوات المائدة. Où sont les couverts? Où sont les couverts? Où sont les couverts? أين طاقم أدوات المائدة. As-tu un ouvre-boîte? As-tu un ouvre-boîte? عندك فتاحة علب. المفتاح الذي نفتح به العلب. As-tu un ouvre-boîte? As-tu un ouvre-boîte? عندك فتاحة علب. مثلا prépares-tu la soupe dans cette casserole? أتطبخ الحساء في هذا القدر. Prépares-tu la soupe dans cette casserole? Prépares-tu la soupe dans cette casserole? Prépares-tu la soupe dans cette casserole? Prépares-tu أتطبخ la soupe الحساء dans cette casserole في هذا القدر. Prépares-tu la soupe dans cette casserole? Prépares-tu la soupe dans cette casserole? أتطبخ الحساء في هذا القدر. Cette casserole. هذا cette casserole القدر. Prépares-tu la soupe dans cette casserole? Prépares-tu la soupe dans cette casserole? مثلا تريد أن تقول أتقلي السمك في هذه المقلاة. Fais-tu frire le poisson dans cette piole? Fais-tu frire أتقلي أتقوم بقلي. Fais-tu frire le poisson السمك le poisson السمك dans cette piole. Dans cette piole في هذه المقلاة. Dans cette piole. أتقلي السمك في هذه المقلاة. Fais-tu frire le poisson dans cette piole? Fais-tu frire le poisson dans cette piole? أتقلي السمك في هذه المقلاة. Fais-tu griller les légumes sur ce barbecue? أتشوي الخضار على هذه المشواة. Fais-tu griller les légumes sur ce barbecue? أتشوي الخضر على هذه المشواة. Fais-tu griller les légumes sur ce barbecue? أتشوي الخضر على هذه المشواة. Fais-tu griller griller
باربيكيو وهي المشواة. أنا أجهز المائدة أو أعد المائدة أو أجهز السفرة. Je mets la table. Je mets la table. أنا أجهز السفرة أو أعد المائدة. Je mets la table. Je mets la table. أنا أجهز السفرة أو أعد المائدة. ها هي السكاكين والشوك والملاعق. إذن voici les couteaux, les fourchettes et les cuillères. Et les cuillères. Voici les couteaux, les fourchettes et les cuillères. ها هي السكاكين les couteaux, les fourchettes والشوك أي جمع الشوكة et les cuillères والملاعق. إذن voici les couteaux, les fourchettes et les cuillères. Voici les couteaux, les fourchettes et les cuillères. Voici les couteaux, les fourchettes et les cuillères. يمكن أيضا أن تقول ها هي الأكواب والصحون وفوط السفرة. Voici l'hiver, les assiettes et les serviettes. Voici l'hiver ها هي الأكواب. Les assiettes الصحون et les serviettes وفوط السفرة. Serviettes les serviettes. إذن voici les verres, les assiettes, les serviettes. Voici les verres, les assiettes et les serviettes. إذن مشاهدينا الكرام أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم أن تشاركوا الفيديو عبر الواتساب، الفيسبوك أو تويتر. بضغطة واحدة يمكنك أن تشارك الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر، ويمكنكم الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو لكي تساعد القناة على الاستمرارية. مثلا اكتب voici les verres في التعليق، أو اكتب ها هي الأكواب إن وصلت إلى آخر هذا الدرس. ويمكنكم أيضا مشاهدينا الكرام لمن لا زال لم يشترك فليشترك فقط بالضغط على الزر الأحمر وليفعل الجرس. ويمكنكم مشاهدة جميع الدروس بالضغط على لا لونغ فرونسيز والنزول إلى الأسفل وستجد جميع قوائم تعلم اللغة الفرنسية سواء للمبتدئين أو للأطفال أو للمستوى المتوسط. ويمكنكم الضغط على علامة إي لمشاهدة أيضا جميع القوائم. وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم.